الرحیم۔ کلاں چہ پیش بس صحافی سنگت ساتھیانا، مئے بانک مات گوہارانا، و بلوچستان نیشنل پارٹی ءِ غیور سنگت، دوست، عزیز، چک زہگانا سلام پیش کناں کہ اتکاں دا وتی احتجاج اظہار کنگا ہاں۔ چونکہ بلوچستان ءِ سرا جبر و ظلم ءِ قصہ سک دراج انت۔ تا بندات ءَ بگر تک مچے بیا کہ بلوچ قوم ءَ پہ آسودگی ءَ نان نہ وارتا، ایمنا چہ لوگا نہ وپتا۔ ہمے ظالم و ظلمانی قہر و نفرت چہ روزگار پادا گائیں۔ نہ تو یہ وانگا کلے، نہ تو یہ روزگار کلے، نہ یہ تو زندگی بوا کلے۔ ہر نیمگا بچار کہ تو پہ بلوچ قوم ءَ تہاری انت۔ روژنائی تنگی تک پہ بلوچان نیست انت۔ اور بلوچستان نیشنل پارٹی ءِ مئے سروک سردار اختر مینگل ءِ بچ، آئی برازاتک و ایدگہ سنگتانا تو کسے ایف I R کتا، یک بے سببیں، ناجائزیں۔ آ کہ مردم کہ جتگاں، آ گوشاں کہ ما جتگاں، بس تو گوشے نا، تو نئے دگہ۔ آ مرد منگا من کتا ہو جا، گوشی نا تو نئے۔ پرچہ کہ تئی ظلم انچو دراجیں، انچو زیادہ ایں کہ تو بلوچ ءَ ہر نیمگا، ہر نیمگ بلوچ ءَ تو تنگ کنگا ئے۔ بلوچ ءِ معاشی تو تباہ کتا، بلوچ ءِ زند تو تباہ کتا، بلوچ ءِ تاریخ تو تباہ کتا۔ آیا بلوچ بکن چی؟ آ گوشی من تئی ہوں کہ تو نئے۔ بلوچ چچے پیش کہ تو آئیے۔ بی وائی سی مئے بانک گوہار مہرنگ کو سنگتاں تو گرفتار کتا بغیر سببا۔ پرچہ کہ آئی جرم چی ہے؟ آئی جرم چی کہ وجہ مئے گار بیگواہ مردم، گار بیگواہ مردم بیار دیما۔ اگر آ گناہگار ہیں تو سزائے بدے، بلے تو چکے نہ تو پچی گپا جنگا ئے۔ من گپ باز کہ مئے بانک گوہار شتاں، مئے براس گرم انت۔ بلے ظلم تی انتہا انچو بازیں کہ ظلم چہ تو دبے رہے۔ یک بارڈر بلوچ قوم ءِ رزق و روزی ءِ انت، آہاں تو بند کتا، بلے ما گندا واگا بارڈر، آئی سرحد گوں پنجاب ءَ لتگاں، اودا کسے تئی دنیا ءِ مستریں دشمن پنجاب کہ انڈیا ایں، بلے تو آئی ءَ را پہ شوق پچ کتا، آئی ءَ پچ کہ آئی ءِ ذرائع معاش پنجاب ءَ تو آئی ءَ را بند نہ کنے۔ ایران تو منی دوستیں ملکے، منی مسلمان ہمسایہ ملکے، منی برادر ملکے، بلے پرچہ کہ ادے آئی وابستگی گوں بلوچ قوم آئیں، بلوچ نسل آئیں، تو یہ تنگ کنگا کہ ادا کسی منی سیکورٹی مسئلہ ہیں۔ وجہ اودا تی سیکورٹی مسئلہ، سیکورٹی تو اودا ہیں، پر اودا تو تی تر مورے وجہ نہ، پرچہ کہ اودا پنجاب ہے، روزگار ہے مسئلہ، تو تر اودا تی سر جال لے، چم بندن تئی۔ تو ہر نیمگ بلوچ تنگ کنگا ئے، بلے کیت روچے بلوچ بچ تئی سر وبائے جان بیت انشاءاللہ۔ و ما اے مئے بیگواہیں مردمانی رہائی ءَ لوٹیں ما، و مئے بیگواہیں مات گوار بند کنیں، شاہی ما الفاظ مذمت ما کنیں۔ او مہربانی۔ کہ شما سرپدے مرچیگیں مئے روانک ءِ مقصد ہمیش انت کہ بلوچ ءِ تیر سپتگیں لاشانی دور دیگ و بلوچ ءِ گار و بیگواہ کنگ و بی وائی سی ءِ ممبرانی گار و بیگواہ کنگ و بی این پی ءِ قائد اختر مینگل و آئی ءِ ساتھی آنی جعلی مقدمہ و شاہزیب بلوچ، ذیشان زہیر کہ آ وتی پت ءِ درگیجگ ءِ واسطہ 10 سال ءَ یک بلائیں پندے بریت و آئی ءَ آئی ءِ پت ءِ آجو آئی ءِ نصیب ءَ نہ بی، بلکیں آئی ءِ تیر سپتگیں لاش آئی ءَ دست کپیت ایں، آئی ءَ دیگ بیت۔ و مرچیگیں دور اگاں ما ذیشان ءِ گپ ءَ جنیں گڑا مارا لازم حیات دیما کیت ایں، حیات بلوچ و شہید بالاچ مولبخش ہم دیما کیت ایں کہ آ بے گناہ ءَ شہید کنگ بیت و آئی ءَ فیک انکاؤنٹر ءِ نام ءَ دنت و دور دنت۔ منتوار۔ بلوچ بہادر نہ ترسیں صحافی، ما درستاں پیش شمئے منت ءَ گراں کہ اے نگیگیں جاور حال ءِ توکا و خاص کر ترس و بیم ءِ ماحول ءِ توکا، ما دیستگ کہ ہر وہد ءَ شما فرنٹ لائن ءَ ئے۔ و قربانی کہ بھی گیشتر شما قربانی دیگ ءَ ئے۔ اور ما دل ءِ جہلانکی ءِ گوما شمئے منت ءَ گراں۔ اور بلوچستان نیشنل پارٹی ءِ نظریاتی دوست و واجہاں، بی وائی سی و بی این پی ءِ بہادریں مئے چک و مئے گہار کہ مرچی موجود آں، یقیناً اگر من اے گپا بگوشاں، غلط نہ باں کہ اے دور توکا اگر اے جہد تہا یک بہترین اور مضبوط ترین یک رولے آ مئے گہار و مئے چکانی۔ موسم چونکہ سک گرم ہے، منا احساس ہوں ہستے۔ باز شمئے ٹائم ما زورگ نہ لوٹاں۔ مختصر ما کمو گپ جناں۔ آ گپ مئے اشان کہ بچا مرچی ما نہ کہ مرچی پریس کلب ءَ ادا احتجاج کنگا ایں یا تربت پریس کلب ءِ دیما احتجاج بوگا ایں، بلکہ ٹوٹلی بلوچستان ءِ توکا یہ احتجاج بوگا ہوں، یہ احتجاج بلائیں دراجیں یک قصہ اے۔ لاشانی کپگ، مسخ شدہ لاشانی دور دیگ، گار و بیگواہ کنگ، سیاسی ورناہاں بے دردی ءِ گوما کشگ، ایش انوگیں تاریخی نہیں اور نہ کہ انو ما بلوچ اے مسئلہ دچاریں، بلکہ ما اے ہم گوشیں کہ اے حکومت، بازیں مئے سنگت گوشاں کہ 47 ءِ حکومت ہے۔ نا، ما 47 نہ گوشاں، مرچی ڈیتھ اسکواڈ ءِ حکومت ہے۔ اے حکومت بالکل ڈیتھ اسکواڈ ءِ حکومت ہے۔ او ہنو نا، تما روچا کہ اے ملک جوڑ بوتا، آ سیاسی اور جمہوری قوتانی دستا چہ درتکا۔ اے ملکا وتی خالق کہ اے ملکی تخلیق کتا، محمد علی جناح ءِ کوشا ہوریں، لیاقت علی ءِ کوشا ہوریں، چاہیا چی پد ہمینچو سیاسی مرڈر بوگا ہاں، ہمینچو سیاسی قتل بوگا ہاں، اے بالکل غیر سیاسی قوتانی منظمیں دستے ذریعہ بوگا ہاں۔ اے نوکیں گپ نہ ہاں کہ مرچی بوگا ہاں۔ ہو بلوچ ءِ گوما خاص کر بالخصوص او پیپلز پارٹی ءِ مرچی حکومت ءِ چرے واسطہ ما ضرورت محسوس کناں کہ پیپلز پارٹی ہم تاریخ ءَ برواں، ما بھٹو ءِ ہم تاریخ ءَ برواں۔ باز مردم شی وجہ بھٹو ڈیموکریٹک ہی بوتا، بھٹو جمہوری پسندے بوتا، پیپلز پارٹی وترا جمہوریت ءِ بلائیں چمپیانے، بلائیں علم بردارے گوشی۔ نا، پیپلز پارٹی بھٹو ہم ہمے نرسری ءِ پیداوارے۔ بھٹو ءِ خالق ایوب خان ءِ۔ ایوب خان کئے بوتا؟ آئی بھٹو کہ ہاں براہ راست عام طور انٹرنیشنل میڈیا ءِ دیما چونکہ شرمیو محسوس نہ کتا، ایوب ڈیڈی گوشتے۔ ایوب ڈیڈی مشہور بوتا۔ بھٹو ءِ تاریخ بالکل خوبصورت نہ۔ ہاں، البتہ سکیں عیاریں، سکیں چالاکیں انسانے بوتا و ہر وہدا وتی چالاکی ءِ وجہ چی وترا آئی پروپیگنڈا مشینری انچو تیز بوتا کہ آئی وترا ڈیموکریٹک شو کتا۔ مثلا روٹی، کپڑا اور مکان۔ روٹی نہ داتا، نہ کپڑا داتا، نہ مکان داتگی، بلکہ مسخ شدہ لاش داتا، بے روزگاری داتا، تنگ دستی داتا، بمباری و بمبے داتا۔ بلوچستان ءِ توکا اول مسنگ پرسن سردار عطا اللہ خان ءِ بچ اسد مینگل بوتا۔ آ قاتل، آ ذمہ دار بھٹو بوتا اور پیپلز پارٹی ءِ دورہ بوتا۔ اور بلوچستان ءِ سرمگیں کوہان ہود ہپ کہ زہر مان کنگ بوتگان، ہا بھٹو ءِ دور حکومت بوتا۔ پدا کائے مسخ شدہ لاشا، مسخ شدہ لاش کہ دور دیگ بوتگا، ہمیں تربت گواہ۔ غلام محمد بلوچ ءِ، لالا منیر ءِ، شیر محمد بلوچ ءِ کہ مسخ شدہ لاش مرگاپ ءَ کہ دور دیگ بوتا، اے دورا پیپلز پارٹی ءِ غیر جمہوری حکومت ءَ اور بلوچ دشمن حکومت ءَ۔ پیپلز پارٹی قطعی دعوی مکن۔ ہاں، یک اردو ءَ کہاوتی ہستے شی، بھیڑیا بھیڑ کی کھال پہن کر آتا ہے، اس کا مطلب یہ نہیں شریف بن گیا ہے، بلکہ شکار آسانی سے کرنا چاہتا ہے۔ ہر وہد جمہوریت ءِ پوستا کیت انت، عوام دوستی ءِ پوستا کیت انت، بلے آئی کردار ءَ بچار۔ آئی کردار ہر وہد عوام دشمن بوتگ، آئی کردار ہر وہد بلوچ دشمن بوتگ، آئی کردار ہر وہد ڈیموکریٹک دشمن بوتگ، جمہوریت دشمن بوتگ۔ انو کجی پیپلز پارٹی جمہوریت دوستی؟ آیا ہنو اے ورنا ایں کہ مئے گوہار گوشگت، تیر سپتگیں لاش، اے تیر سپتگیں لاش ءَ کئے دور دیا؟ ہمیں ڈیتھ اسکواڈ دور دیا گئے۔ Peoples party actually death squad ءِ نمائندہ پارٹی۔ اے صورت حال ایں۔ سردار عطا اللہ خان ءِ بچک، ہو یہ نماسگے، ہو اود مخلوقات ایف I R king, بچی ایف I R, میار چین؟ میار شیں کہ ڈاکٹر ماہرنگ بلوچ و آئی سنگتانی حمایت ءَ در اتکگ۔ آئی مستریں جرم شیں کہ بلوچ جہد ءَ سپورٹ کنگا ایں، آئی مستریں جرم شیں کہ بلوچ بیگواہ نوجوانانی حق ءِ واسطہ گپ جنگا ایں اور بلوچ حقوق ءِ واسطہ گپ جنگا ایں۔ سردار عطا اللہ خان ءِ بچ اختر مینگل ہو آئی چک و نماسگان ہو آئی سیاسی کارکنان ہمیں بنیاد ءَ ایف I R king بوگا ایں۔ ہو ما ایشاں کنڈم کناں، ہو واضح گوشاں کہ بلوچستان نیشنل پارٹی ءِ کارکن نہ پیشا ترستگ انت، نہ پیشا پیپلز پارٹی ءِ دیما سرنڈر کتگی اور نہ کہ غیر جمہوری قوتانی دیما بی این پی سرنڈر کنت اور نہ کہ کسی توقع بداری۔ مہربانی، گرمیں، مچو زیادہ شو ٹائم خراب کنگ نہ لوٹیں۔ مہربانی۔ سلام و درود منی گلیں راج، مدام سلامت باتے، دائم بلوچ باتے۔ ما منت ءَ گریں بی این پی ءِ کہ آیاں مارا عزت بخشتا و ہر وہدا بی وائی سی ءِ توار جوڑ بوتگاں، ہر وڑیں گامگیج ءَ ہمے ہمراہداری اش کتا۔ اور ما افسوزیاں ہما پارٹیاں چی کہ بی وائی سی ءِ راہشون بندی جاہاں بندیگاں، بلے یکے ہم اے روانکاں، اے تواراں ہوار نہ بیت، بلے بی این پی ہر وہدا مئے گوما اوشتاتا، مئے ہمراہداری کتا، لک منت آیانی۔ ایشیا چی پد بی وائی سی ءِ راہشون کہ پیرگیں روچا آیانی 3 ایم پی او ختم کنگ بوت، گڑا ہمے ریاست ءَ دیست مہرنگ ءِ چمانا ترس استا، لنٹانی سرا ہما بچکندتاں کہ چدو پیسر بوتگاں۔ ہما رعب آئی ءِ گامانی توکا ہما زور مانتاں کہ اشاں چہ پیش بوتگاں۔ آئی ءَ دیست ہمے نزوریں شاجی کہ وتی بار ءَ شری ءَ زرت نہ کا چہ لاگری ءَ، بلے آ تمرد ات و زوراور ات و بچکندی ہما حساب ءَ اتاں۔ رنگے چو نورانی ات، تو گوشے کہ پرشتہ ای ماں زمین ءَ ایر کپتا۔ اے ہمے ترس ءَ، اے ریاست ءِ دل ءَ یک ترسے پیدا کت۔ آئی ءَ پدا دہشت گردی ءِ الزام ءَ پدا بندیگ جاہاں بندیگ کتاں۔ ڈاکٹر مہرنگ گوں وتی سنگتاں بندیگ کت۔ ہو شاجی، بیبگ، بیبو ءِ پت، اے گار و بیگواہ کتاں۔ انگت ءَ کس نزان اشانا کجا کنگ بوت۔ بلے اے ریاست وتی نزوریاں پیش دارگا ایں۔ اے ریاست اے گپا انگت سرپد نہ ایں۔ بلوچ پہ برگ، بلوچ پہ کشگ، بلوچ پہ بند کنگ، 72 سالیں تو گار کت نہ کتا و نہ تو گار کتے کنے۔ بی وائی سی ءِ جہد نہ تو داشت کتا، نہ تو بی وائی سی ءِ جہد ءَ داشت کت کنے۔ اگاں بی وائی سی ءِ یک سنگتے زندگیں، اگاں میلے فیمیلے، آ تئی خلاف ءَ توار چست کتا، آ تئی خلاف ءَ توار چست کنت۔ ایشی ءَ بلوچ ءِ چیلنج سمجھے شر، یا بلوچ ءِ دلیری سمجھے شر، بلے پشت ءَ ما نہ کنزیں۔ مئے راہشوناناں تو بندیگ کتا، مئے ہیالاں تو بندیگ کت نہ کنے۔ مئے راہشونانی رنگا چی، مئے راہشونانی بچکندا چی تو زانت کہ بلوچ بہادریں قومے۔ ما سک گمی بوتگیں، ما بی وائی سی سنگت پرشتہ بوتگیں، اے واسطہ کہ ما نزانتا مئے راہشون کجام حساب آیاں، درکایاں، باریں کجام دابا باں۔ ما آیانی گندگا بعد باریں چم ارسیگ باں، باریں چہ ڈولا باں۔ وہدے کہ ما وتی راہشون دیستگاں، مئے سر پہ شانی چست بوتا۔ کہ انگا ہما جاگہ ہما حساب ءَ وتارا برجم داشتہ مئے بی وائی سی سنگت و مئے بلوچ راج ءَ۔ اے شہیدانی چکاں تو بندیگ کتگاں، اے شہیدانی گواراں تو بندیگ کتگاں۔ اے تئی کرا نہ ترستگاں، اے تئی کرا نہ ترسنت۔ او اب من امید کناں چہ وتی بلوچ راج ءَ کہ نوں لوگ ءِ نندگ ءَ بس کنے۔ مرچی شمے زالبول ماں زندان ءَ بندیگاں، اے ریاست ءَ شمے غیرت چکاستا۔ آئی ءِ ترس ہمے بوتا کہ ما وہدے شمے زالبولاں بندیگ کناں، شما آپ ءِ تہا آس روک کنے۔ 3 ماہ و چیزے روچا آئی ءَ شمارا چکاست، بلے ما شما ہاموش اتیں، بس ندارگ کت۔ نوں اے وڑ مہ بیت، بایدیں ہر لوگ ءَ، انچو کہ بی این پی درتا، ہر لوگ ءَ ہر بلوچ در بیت، کوئٹہ ءِ تھانہ ءِ دپا دھرنا بدنت، بنندیت۔ انچو کہ آئی ءِ گوار نادیہ اپیل کنگایا کہ ما بھوک ہڑتالی کیمپ جنیں، ہمودا نندیں، تھانہ ءِ دپا سرجمیں بلوچستان ءِ بلوچاں گوں دزبندی کنیں کہ آ بیاہاں ہوار بباں۔ بایدیں کہ ما ہوار ببیں۔ مرچی ڈاکٹریزی اودا بھوک ہڑتال ءَ نشتگاں، آپ کہ آپے نہ ورگایاں، پرچا کہ آنی سرا زوراکی روچ پہ روچ گیش بوانیں۔ او گپ کیت ذیشان ءِ، ذیشان ءِ میار ہمیش ات کہ ذیشان وتی پت ءِ شوہاز ءَ در ات۔ پدا آئی ءَ را ہمے الزام جنگ بوت کہ آ زراب ءِ کمانڈریں، پرچا کہ آئی وتی پت توار جت۔ آ اگاں کمانڈرے بوتیں، آئی ءَ تئی گراؤنڈ ءَ فٹبالی نہ کت۔ آ کمانڈرے بوتیں، آئی ءَ تئی اسکول و کالجانی توکا علم حاصل نہ کت و تئی میتگاں نہ ترت۔ اے راستی یے کہ بلوچ غلام و بزگیں راجے۔ تو زوراور ئے، تو وتی زوراں جنے، بلے نوں بلوچ سرپد انت، نوں بلوچ رد نہ کپیت، نوں بلوچ یک جاگہ بیت، ہم توار بیت، ہم گام بیت پہ وتی گواراں، پہ وتی براتاں۔ سلامت باتے، بلوچ باتے۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سیاسی سنگتان، منی کیچ ءِ عارفین مخلوق، منی مات گواران، مرچی اے پرآشوب دورا کہ کسارا گپ جنگ ءِ سر اجازت نے، مرچی اے دورا کہ تو گپ جتے تو برگ بے، مرچی اے دورا کہ تو ہبر کتے تو کشگ بے۔ اے دورا سیاسی سرگرمی کنگ، اے دورا سیاسی تحریکانی چلائینگ، اے دورا سیاسی احتجاج و مظاہرہ کنگ یک انتہائی مشکلیں کارے رجیما جوڑ کتا۔ بلے شک لک آفرین بلوچ راج آرا، لک آفرین بلوچستان نیشنل موومنٹ، نیشنل پارٹی ءِ سنگتانا، لک آفرین بی وائی سی ءِ سنگتانا کہ مرچی ہم اشانی دیما اوشتاتگ انت۔ مرچی ہم ہچ صورت ءَ اے بہا بوگا تیار نہ۔ مرچی ہچ صورت ءَ اے مخلوق وتی تحریکانا یلہ دئیگا تیار نہ۔ اور ہمے گپ اے ریاست ءِ واسطہ یک مرگے۔ آئی ءِ تابوت ءِ تہا یک کیلے۔ اور ہمے ڈولا ایشی ءِ تابوت ءَ ما آہستہ آہستہ بند کنان ءَ۔ ادے سیاسی ورکر، ادے ریاست ءَ را یک تابوت ءِ تہا بند کنگ ءَ اور ایشی ءَ را ما بلوچانی دریا ءَ، بحر بلوچ ءَ درن مکین انت کہ ہچ وقت ءَ در میت۔ منی واجہان، گوشی شیراں سوتکا پتکانا افکا، پنیرا افکا۔ ادا کشتا ترا دگہ واجہ یا منگا یا واجہ کہ ترا من جتا، تو گوشے نا من ہم عطا اللہ ءِ بچہ، منیر ءِ بچہ اسد آو گرگینا جتا۔ یعنی شرم ترا بیت، یک مردمے ترا گوشگا من ترا جتا، تو گوشے انہ من تو جتا۔ افسوس بیتے وڑے حرکتانی سرا۔ مرچی بلوچستان ءِ اے مات گوار تو جیلانی تہا، بندیانی تہا داشتگا۔ ماہرنگ بلوچ گوں وتی سنگتان، ایشی ءَ علاوہ دو سے دگہ جنیں آدم برتگ انت کہ آہانی تننگری، ماجبین نامی جنکے منی خیال ءَ برتگ ات، آہانی تننگری ہچ انت، حال حوالے نے۔ واجہ اے بلوچ ءِ غیرت ءَ، واجہ اے بلوچ ءِ عزت ءَ، واجہ اے بلوچ ءِ ننگ ءَ۔ اور ایشانی ترا جست بی، تو بزان کہ ایشانی ترا جست بی۔ اگر مرچی بلوچ کمزور ہے، باندا ہر روچے کہ پاد ات، انچیں جاگہ ءَ ترا کل کن کہ کس تئی نشان ءَ مدنت۔ اے حکومت ءَ شرم بیت۔ سیاسی جنگ ءَ را سیاسی وڑا بکن۔ سیاسی جنگ ءَ تو گوشے فلانی کمانڈرے بوتا، فلانی کمانڈرے، فلانی، فلانی ءِ گوما تعلق ہے۔ ارے بابا، ہر کسے ثبوت چین، یک پسے دزی ءِ کیس ءِ واسطہ تو ثبوت لوٹے، یک مردمے زمین دگرے قبضہ کنت، آئی واسطہ تو ثبوت لوٹے۔ ادا تو منی وسرا غداری ءِ مقدمہ کنگا ئے، ادا منی مردماں جیلانی تہا دور دئیگا ئے اور گوشے کہ فلانی کمانڈر ہے، فلانی فلانی ہے، فلانی فلانی ہے، تعلق دار ہے۔ شرم بیت ترا۔ اے شما بھٹو ءِ اوبادگ، شما درا کہ ہستے، ہمے وڑیں ظالم، ہمے وڑیں قاتل، ہمے وڑیں رہزن ہیں، چونکہ من چمن ساری من سنگت نصیر جانا گوشت کہ اے پیپلز پارٹی ءِ تاریخ ہمے وڑیں تاریخ ہے۔ ایشی ءَ مدام بلوچانی سرا ظلم کتا، ایشی ءَ ہر دور ءَ بلوچ لٹ وارتگا، ایشی ءَ ہر دور ءَ بلوچ جیلانی تہا بوتگا، ایشی ءَ ہر دور ءَ بلوچ زندانی بوتگا۔ بلے مرچی بلوچ انچو پکا ہے، نہ جیل ءَ ترسی، نہ زندان ءَ ترسی، نہ مرگ ءَ ترسی۔ بقول گل خان ءَ، پدا ما ہم پدا جیل انت زمزیر، پدا ما ہتکگاں گوں توپک و تیر، پدا ماتی وطن بجار لوٹی، چہ بچان تنگہین و دتکاں ہیر۔ مرچی اے تنگہیں بچ، اے ہیریں دتک کہ پاد اتکگا، ہوش بکن۔ مرچی اے درائیں نصیران یل دے۔ مرچی اے ڈولیں نالائکیں، ہما کہ سرٹیفکیٹ دئیگی ہیں، فلانی ایجنٹ ہے، فلانی کہ ہستے، کمانڈر ہے، اے سرٹیفکیٹ دئیگا وتی بند بکن۔ اے سرٹیفکیٹ دئیگا بند نہ کنے، تئی گٹا لوپ باں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مڑاداریں احوالکاراں، ما شمئے باز منتوار ایں کہ شما مئے اے احتجاجی مظاہرہ اتکگ ءُ بہر زرتا، شمئے باز منت ایں۔ گرمیں، ما لوٹتا کہ باز گپ بجناں، بلے گرم انچو باز ایں کہ مزید ادا اوشتگ نہ بی، پمیشا من وتی گپ سک انتہائی مختصر کیں۔ یک چیزے کہ ما ادا گوشگ ایں کہ اے ریاست ءِ توکا نہ قانون است، نہ آئین است، نہ دگہ انسانی بندشے است، نہ اخلاقی است۔ ادا ہچی اے وڑیں چیزے نہیں کہ یک انسانے بگوشی کہ منا ادا زندگی حق است۔ ادا انسانانا زندگی ءِ ہچ قسم حق نہیں اور انسانانا ہر مصیبتے بکپی، آ شیلٹر واسطہ نزاناں ما کجا برواں۔ ملک ءَ یک آئینے بی، اے بی سرزمین، آئین، ایشی اے سرزمین سر آئین نے۔ پارلیمنٹ بیتے، اے پارلیمنٹ ایشی کرا نے۔ ادارہ باں، ادارہ ایشی کرا نے۔ اے مئے ملک ہستیں، سے الف پہ سر زندگی۔ یک کہ اللہ تعالیٰ وتی رحم و کرمے کہ ملک داشتا۔ ہمائی مہربانی اے ملک بچتا۔ دومی وجہ مئے آرمی ہے۔ اے فوج ءِ برکتیں کہ درسیں ملک داشتا۔ اگر خدا مکا باندا فوج ءَ را مسئلے بہ بی تو اے ملک ءِ کسان داروک کے بی کے نبی۔ اور سیمی واجہ امریکہ۔ اے سیائیں مرد، کمپوننٹ درکاں، اے ریاست ءِ توکا دگہ ہچی نہیں۔ ہمیشانی سرا اے ملک انحصار کن، نہ ایشی معاشی سسٹم است، نہ تعلیمی سسٹم است، نہ حق و انصاف است، نہ عدلیہ است۔ ملک ءِ توکا عدالت مستریں چیزاں، ادا عدالت ہم نہیں۔ سے چار گونڈوچی بلوچ یکجہتی کمیٹی ءَ ڈاکٹر ماہ رنگ و آئی دزگوار و مردمان گرفتار کتا، چیئے واسطہ؟ ہچ نہ، ایشانی خلاف کیسی بی، وجہ دہشت گرداں۔ پدا ہمیشی ہواری ءَ سردار اختر جان ءِ وارنٹ کشتگ، تو واجہ ایشانی پرچہ حمایت کنے؟ تو پرچہ ایشانی حمایت کنے کہ ڈاکٹر ماہ رنگ ءَ یلہ بکن؟ ارے ڈاکٹر ماہ رنگ تاری گڈتا، ڈاکٹر ماہ رنگ کجا عدالت ءَ دہشت گرد ڈکلیئر کتا کہ آئی ءِ بارہ گپ مبی؟ بلوچ، بلوچانی گوہار ایں، بلوچانی عزت ایں۔ ہر بلوچ اگاں آپ ءَ است، آ بایدیں ڈاکٹر ماہ رنگ و آنی دزگوہارانی رہائی ءِ گپا بجن تو آنا رہا بکن۔ و مارا افسوس ہمیش کہ بلوچ سیاسی پرشت و پروشا انچو شتگاں کہ آ دارگ نباں۔ ما درسیں بلوچ چو واہگ نہ داریں کہ واجہ مزنیں مردماں، بلے ڈاکٹر مالک صاحب آ مستریں قوم پرستے بوتا۔ مارا انتہائی افسوس ہے، ما چو مگوشاں، بلے ڈاکٹر صاحب ہمے کہ سرکار ءَ روشے ناکن گی، ناکن انتی بیماری کا مرگا گی نا، مرگا کہ گی، مرگا اچی کو کو کن دگہ ہچ نہ کرنا، اودا شانی، ادا شانی، ادا شانی، اودا شانی، بلے آواز در نہ کہ چے بکن۔ ہمے شانگ ءِ توکا انچو کمزور بی، آخرکار میری۔ نوں ڈاکٹر صاحب، چار ایم پی اے ہستیں، یک ایم این اے ہستیں۔ ارے شمارا درسیں نہ ناکن گپتا۔ شمئے آواز و ہچ جاگہ در نے۔ کسا را شما گوشت نہ کنے کہ بابا اے مردمان یلہ کن۔ منا سردار صاحب گوشت کہ ڈاکٹر مالک صاحب تئی سنگت ایں۔ ایشی بگو تو ذاتی دلچسپی بزور ڈاکٹر ماہ رنگ یعنی یلہ دیگہ واسطہ کوشش بکن۔ اور منی شتر سنگت ایں، منی کالج سنگت ایں۔ من ڈاکٹر صاحب را گوشت کہ واجہ تو چیزے بکن۔ گوشی ڈاکٹر صاحب چھٹتگے۔ مرچی من جاتی عمرہ روگا نوں، نواز شریف ءَ گوشی، نواز شریف آرمی چیف ءَ گوشی، ڈاکٹر ماہ رنگ بزاں باندا ڈن آئیں۔ من وہ گل بوتوں، من بغل کو بغل بوتوں، آتکوں سردار صاحب کرا، بیا ڈاکٹر صاحب را یہ گوشتا۔ ڈاکٹر صاحب ءَ زان زان چم زیادہ۔ گوشے واجہ جاتی عمرے ڈاکٹر صاحب وتی کاریا روگا، ایشی ڈاکٹر ماہرنگ ءِ گپ اودا نہ جتا۔ اور مرچی ڈاکٹر صاحب تئی عمل چہ ظاہر بو، تو ڈاکٹر ماہرنگ ءِ واسطہ اودا ہچ قسمی گپ نہ جتا۔ نوں مئے عرض ہمیش انت، تو اے ڈاکٹر صاحب، تو روئے نوں، سرفراز بگٹی ءِ چک ئے، کہ واجہ ترا شاباش، تو منا باز فنڈ داتا، نوں ما کیسا را انچو بکن کہ حدا چہ زیادہ۔ تئی سر پہ سرفراز بگٹی ءِ چک ءَ کپتا، نوں تو بچ دگہ سیاسی صورتا۔ انچو تئی توکا جرات نیست کہ تو وتی سیاسی شکست تسلیم بکن، وتی ہما اصلی قوتانی نیمگا بیا۔ ڈاکٹر صاحب تو باز نقصان کتا، تو ہنگا نقصان کنے۔ بہرحال مئے گپ ہمیش انت، ڈاکٹر صاحب واپس آ جاؤ، آپ کو کچھ نہیں کہا جائے گا۔ تو وتی سنگتاں تیرا تو ہرچی کتا، ترا معاف ہے۔ بلے اے دندا اگر تو کتا، ہما مثال کہ من دا، تو مرگارا ناکن گی، کو، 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 آخر کار مری، تئی آواز ہم در نے، انچو تو سیاسی سینہ چی ڈن بے۔ دگہ واجہ مارا است، ما زیادہ گپ نہ جنیں کہ دا مسئلہ خراب۔ بہرحال، بلوچستان نیشنل پارٹی لوٹ ہے کہ ہرچی مردمان کہ گرفتار ہیں، ڈاکٹر ماہرنگ و آئی ءِ دزگوہار اور اندگہ آئی ءِ مردم، ہرچی کہ ایف I R کتگ سردار اختر و آئی ءِ خاندان، اشاں کلیں نا، یعنی کیسزاں ختم بکن، اشاں باعزت رہا بکن۔ ریاست چیا گو مخلوق، مستری مصیبت ہمیش انت کہ ہر وقت مرد تپنگ دستا وتی مخلوق ءِ دمبا کپتا۔ تو وہ بلائیں قوتی ہے، تو وہ انڈیا جنے، تو برو انڈیا سرا حملہ کا، انڈیا بجا آزاد کشمیر، کشمیر آزاد کا، انڈیا قبضہ کا، ما تو سنا گرم۔ تو یہ بلوچانی سرا برے تو گو افغانستان حوالے، برے تو دگہ جاگہ، یہ جنگ و جدال ہم بند کن، یہ شریں ملک ہے، یہ ملک کا بل کے چلی۔ منت وجہ شو، باز مہربانی۔ زاگ بلوچ ایران و امارات سرائیں۔ مڑاداریں واجہ، ما شمئے لک منت ءَ گراں، بلوچستان نیشنل پارٹی ءِ سیاسی ورکرانی، بی وائی سی ءِ سنگتانی، وتی مات و گوہارانی کہ آتکاں ادا اے احتجاج ءَ بہر زو، وتی حق و حقوقانی واسطہ کہ یک چکیا کتاب دستائیں، بلے بے روزگاری ءَ، بدامنی ءَ، آئی ءَ پیس نیست کہ آ بروت وتی وانگ ءِ واسطہ۔ بارڈر کہ واحد ذریعہ کاروبار ءَ آ ہم بند کتگ ءَ، اور یک چکیا وتی پت ءِ تصویر گون ءَ یلہ ہمے روڈانی سرا۔ اے بلوچستان ءِ منظر ایں، ایشی ءَ ما مذمت ءَ ہم کنیں اور ایشی واسطہ پاد اشٹی مکائیں اور ما امید کنیں کہ مئے آواز سنجیدہ زورگ بی اور بلوچ مسئلہ، بلوچستان مسئلہ یک سیاسی طور طریقے ءَ حل کنگ ءِ کوشش کناں۔ من کلانی منت واراں۔